Ay delal ay delal Were delal min li diyara diyarê sermîne Tave ketiye qirij daxa şewitî gulê bavê mam dila rengîne Tîrêjek xwe berday welatê boz hewayê welatê cûlê beriya bavê bozîne Qasîda xelkê rêwî welçîne Qasîda min û xelkê delal çelê mibareka havîna Pirîskê berfê peşkê baranê herkîna bayê xerbîne Xwedê û miradê ne ji dil û biraja xwe goran re bimîne. Were delala û koçiya sar ji berfê re Zozan xweş e ji kêfê re Qirij da xweş e ji koçeriyê re Xwedê û miradê ne ji dil û biraja xwe goran re bimîne. Delalay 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 Delal. Eyvallah. Baba Zave Sebxatra, Çeşxan ailesi, Esxan ailesi, Xeyratına hemî mêvana, hemî misafira, Mejî Baba Zave, her Ha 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 ha. Çandina hane amara, hatnina hane basafiya, çandina hane basafiya, hatnina hane basafiya. شبا شبا بزامه يا عمر بانم سبقترا مالا الیس سبقترا چشخان ailesiye Özkan ailesiye سبقترا اسم Özkan cemaatavi و خیراتنا مالا خالو سر سرا سر جمالا بجی یالا شک شبا شبا بزامه سبقترا فرحان پلیس یا بابا زامه سبقترا فرحان پلیس خیراتنا فرحان هر بجی بابا زامه شبا شبا بزامه سبقترا عادل پاگه مالا علی مرادو خیراتنا مالا علی مرادو سر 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 شبا بجی بابا زامه شبا شبا بزاوه سقط عادل پاگه خیراتنا مال علی مرادا سر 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 شبا بجی بابا زاوه هر بجی یالا. شبا شبا بزاوه سقط را صلاح ملک خیراتنا صلاح ملک هر بجی بابا زاوه. Şêr Zor Ehmed Beg. Ehmed Beg Ehmed Beg Şêr Zor Ehmed Beg. Tesman destê Şêr Zor Ehmed Beg. بشي مولا سفر بشي بشي مولا عبد الكريم بشي محمد شريف بشي عرفات. احمد بك احمد بك شير زور احمد بك. خجل بركلك شير زور احمد بك. احمد بك احمد بك شير زور احمد بك. شباشا یا چتی بالا با سپترا سر گوند حرتاب نگوندری یا چتی بالا سپترا حجی کامل و خیرات نوی یا چتی بالا سپترا همی مسافرا خیراتنا همی مسافرا این همی سر سرا سر چباتی بشی چتی بالا بشی هر حاجی ور از منی. هر ناو گهاره ناو ای ناو گهاره ناو دلکی گه خودا ماو ماره رشتا بداو دلکی گه خودا ماو ماره رشتا بداو. هر ناو گهاره ناو هر ناو گهاره ناو. شباشا یه محسن افغانی سپترا حجی عثمان سرگوبندیویه یا محسن سپترا حجی عثمان سرگوبندیوی سپترا مربوط زاله حجی محسن افغانی هر بجی. بابا شباشا يا بابا زابي خيراتنا عبد الكريم عبد الجبار القسمو جماعتاوي يا بابا زابي عمر سقطرا عبد الكريم عبد الجبار القسم خيراتنا وي جماعتاوي بشي مالباتا زابي بشي عمر بالا هر چك شباشا حجي علي بالا سقطرا عبد الكريم عبد الجبار القسمو خيراتنا حجي كاملا خيراتنا همي ميمانا هن همي سر سرا سر شوارا بشي مالباتا زابي يلا چك هر. Ele te mala badem can fedaye serrakine. Zemşer zemşer fanime şehre te mala barzanime. Demşer fada xwe bernade can fedaye mes'adine. Şerbanime goranime şehre te mala barzanime. Zemşer zemşer fanime şehre te mala barzanime. Demşer fada xwe هذا شباب شباب زبي سقطرا مالا حزب حاجي خيراتنا مالا حزب حاجي خيراتنا حاجي احمد خيراتنا حاجي محمد شيرين خيراتنا حمين مالا حبيب صبرا هربش الشباب شباب يا چندین مالا سقطرا عبد کریم عبد جبار قسم شباب شباب چندین سقطرا عبد کریم عبد جبار قسم خيراتنا بي هربش يلا شكر بله گرم میمانا رحمت میمان بر بشه بلا چی کسی سینه ها بشه از کریان بره هم همی رجا شود که سینه ها بشه رحمت میمان به ها. شهر که در کده نام کردا شیر خسته ما کردا شهر که در کده نام کردا شیر خسته ما کردا کره شهید نهر آلا مصطفى بارزان کره شهید نهر آلا مصطفى بارزان کی به سر کرد و کی به سر کرد سهر که بارزانی سر کرد کی به سر کرد و کی به سر کرد شباش تمر بالغ سقطرا حاجی عثمان سرگ بندیویا یا تمر بالغ سقطرا حاجی عثمان سرگ بندی حاجی عثمان بجی تمر بالغ هر بجی. چهره دشت و زازانا رخت آبیشت سر مهلا چهره دشت و زازانا رخت آبیشت سر مهلا کی به سر کرد و کی به سر کرد مسعود بارزانی سر کرد کی به سر کرد و کی سر کرد ملت کرد سر کرد. شبش خدا سقطرو مالا عبشرین جندو سقطرو مالا جرمو خیرتنا عجاب کریم شبش یا محمد بالا سقطرو حجی عثمانو محمد بالا سقطرو حجی عثمانو سرگوبندیوی یا محمد بالا سقطرو حجی عثمانو سرگوبندیوی شبش کامل بالا سقطرو حجی عثمانو سرگوبندیوی يا كامل بولقة شباشا يا حاج علي بولق سفترا عبد كريم عبد الجبار قسم خيرات ناوي سد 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 شبرا يلا هلا دور خيراتي. Şeva şevan Zove Sabatra Geçmen ailesi Xeyratına Geçmen ailesi Beşim Albata Zove. Hacı ولا بدي حجي ولا بدي ولا. شباشا يا يلماس بالقا سفترا الخلق مالا جرما خيرتنا ورا. يا يلماس بالقا بالصف من سفترا مالا جرما خيرتنا مال خلقا شباشا يا يلماس بالقا سفترا خلقا احمد. شباشا يلماس سفترا خلقا احمد. خيرتنا خلقا احمد. ماشي يلماس سلسلة سلسلة. شباشا يا حاجي أخدني سقطرا هذا جميع سب شباشا حاجي سقطرا يسب أسخان وسركو بنديويا بجي مالا سطا بجي حاجي أخدني بجي. شباشا عمر بالك سقطرا يسب أسخان وسركو بنديويا يا عمر بالك سقطرا يسب أسخان وشمعتوي أربجي عمر بالك. شباشا جلال بالك سقطرا جمعة بالك أربجي. شباشا يا عدلو شباشا عدلو بولقا سفترو يا صف مليون سفترو يسب بولقا سردو من يوي. شباشا عدلو يا صف مليون سفترو يسب بولقا جماعتوي خيرتنا حميد ولونو عربشي. شباشا يا عمر شباشا عدلو بولقا سفترو هذا جميع يسب اسخان. شباشا عدلو يا بولقا سفترو يسب اسخانو سرگوبند یاوی خیراتنایی. يا بابا زوبة سقطرا قرادمان هايلاسية خيرتنا ورا سلسلة سلسلة. Peyğambera sergoven bigire Herre. Desevalan deste de sonra navette Her navette insebe eskanı Her. Hacı sergoven Hacı İsmail Abdullah Hacı Mavşalı Çaka Her. شباشا نشوان یا نشوان بالک سپترا هر چاوی اسم اسخان یا نشوان بالک سپترا اسم اسخان جماعت آوی بجی نشوان بجی نشوان هر چنگه. Başa Kamal Balık Sapatra İsim Esxan Sergulan Joya Ya Kamal Balık Sapatra İsim Esxan Xeyratına Halim Emana Beji Kamal Balık Beji Beji Kamal. شباش حجاني برد سقطرو عبد جسخنا هرمشي يلا شجع. شباشا یا کامل خالق سفت را ایسی باید خانو تمنه حجی کامل جماعتاوی صد سوا صد سوا تجید بالا تایرسی. شباشا تمر بالا سفت را تمنه حجی کامل سرگوندیاوی یا تمر بالا سفت را سر گومنده جماعتا سر گومنده هر بشی یلا. شباش حاجی علی بالغ سبدرا تمام حاجی کاملو اسم اسخان. شباش حاجی علی بالغ سبدرا تمام حاجی کاملو اسم اسخان جماعت و ویسا سرا سر جوابشی مالبت آزاده. taqa seb xatira ağaya baba kemer ağaya. Hara Selim'im hara. Çeke. Şabaşa baki seb xatira. Xale xan. Kemal Hacı Kamal'ı sergıvan ya. Ya baki seb xatira Kemal Hacı Kamal Hamim Bano. Xeyratına Hamim Safra. Her yala. Çeke. Şabaşa baki seb xatira İbrahim Hacı Kamal. Xeyratına İbrahim. Şabaşa İbrahim Safra. Hünermad Hüseyin ve Hakimavi. Recep Hünermad Hüseyin. Her Çeke. Her ağa ya ağa ya Kemal Hacı Kamal ağa ya. Her ağa ya ağa ya baba Kemal ağa ya. Tüfekine sar mehnana, tüfekine sar mehnana. Her ağa ya ağa ya tabete mer ağa ya. Tüfekine sar mehnana, babete mer ağa ya. Şabaşo ya baba zobe sebxata temel Hacı Kamilo sebxata همین میدانا خیراتنا ایسی بسخانا خیراتنا ورا. شبا بابا زاده سبخاتنا حجی نعیم اسخان خیراتنا حجی نعیم اسخان هر بجی بابا زاده. شباشا حجی احمد بالا سبخاتنا سنی بشکی یه کسی. شباشا حجی احمد سبخاتنا مستی عمر مستی خیراتنا مستی عمر مستی هر بجی. هاي ماشاء الله. أنا عربة سفرات أمدى 82 كاميرا بكرة. بنا genç malı faydalat için masraf ki. Buna genç malı faydalat için masraf ki. Yani 33 Azade 39 namaz piyakiye yatışı xola bilab şey stop beket. Şabaşa Amel Balık Sakatra Hüseyin Şahin Xeyratuna Hüseyin Şahin her bir şey Amel Balık her bir şey. سقطت تمر حجي كامل سرقبان يومي. شباشا علي حجي صلاح سقطت تمر حجي كامل سرقبان يومي. خيراتنا همي ميوانا سقط رمان متزابه بيجي بيجي علي حجي صلاح بيجي أختاري زايدسي بيجي إبراهيم آزاد شباشا إبراهيم آزاد سقط تمر حجي كامل شباشا إبراهيم سقط تمر حجي كامل سرقبان يومي بيجي إبراهيم. شباشا يا بابا زابه سقطت تمر حجي كامل اسم اسخان جماعت شباشا بابا زابه سقطت تمر حجي كامل سرقبان. Şahîn Seqotra Seqotra xalê xwe Hesen Şahîn ya Hemze Şahîn Seqotra Seqotra xalê xwe Şahîn Hesen Şahîn û xêra nayra her dijî yala. Şebaşa Hemze Seqotra xalê xwe Dîndar Şahîn. Şebaşa Ya baba zaba seqotra mala xancarı Xeratma mala xancar Ya baba zaba seqotra mala xancar Aşan ailesi Saç sava saç çava beşi baba zaba. Şebaşa Acayip Cengiz Seqotra Hasan Şahin Xeratnayı Acayip Seqotra Hasan Şahin Xeratnayı Xeratnayı Hasan Şahin Şebaşa. شباش خانه زاده نیهات سقطر خاصی خاص واکوی یا نیهات سقطر خاصی خاص واکوی یا شباشا یا میبان سلب یا نیهات خانه زاده سقطر چاوه بیکو زاده مالبات زاده یا میبان سلب یا نیهات سقطر چاوه بیکو زاده مالبات زاده همیجی. شباشا بابا زاده سقطر مالا برنه خیراتون مالا برنه بجی بابا زاده. Ya Sultan Ersoy, Seqotra Çave Biku Zabe, Ebici Sultan Ersoy. Şabaşa Mehmet, Seqotra Boyka Hacı Osman. Ya Mehmet Seqotra Boyka Hacı Osman. Mehmet Hacı Osman Seqotra Boyka. Şabaşa Khane Zabe ya Nihat, Seqotra Çave Biku Zabe, ya Nihat Seqotra, Hemi Mevana, Hemi Misafir Abici Khane Zabe. شباشا محمد حاجي اسمه سقطرا ماما خو عمر كيف غشاوينا شباشا يا محمد سقطرا ماما خو عمر كيف غشاوينا هره. شباشا يا تمر سقطرا حسن امش شباشا تمر سقطرا يا حسن امش شباشا حسن امش بخاطر چاوه بیکو زاوه مالباتا زاوه سقطرا سر بره گمانه هجی حسن امش. شباشا شباشا بابا زاوه سقطرا محمد عمر تمر سقطرا محمد عمر تمر حاجي عبد الكريم آیناوی خیراتنا و ویسا سراسر شما را اینادی. شبا شبا بزا سقطرا مسته عمر مسته خیراتنا مسته عمر مسته. و دست سر بازهن خواستو نارینه هی ناره های دستو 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 نارینه هی ناره های دستو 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 زور بلا من جانه هی ماشالله بجی سرگو بنده یالا چگه بابو چگه هره. Şabaşa Karaduman ailesi Sefatla Ömer Balık Karaduman Sefatla Ömer Balık ya Karaduman ailesi Sefatla Bikuzave Marbatazave Şabaşa Karaduman ailesi bu kadar Halim Evana. Ya Karaduman ailesiye Sefedra Çavê bî ku zavê Helî Nêvana Şevaşa Xwedanê ya Şer Otomotivê ya Seîd Özxan Sefedra Emero Zabatiya Kureyê ya Yaşar Otomotivê Sefedra Balık ailesiye Şevaşa Seîd Özxan Sefedra Emero Keyf û Xweşyawî Bejî Yaşar Otomotiv Here çek. شباشا يا حسين محمد علي سفت رزابي من بتزابي يا حسين محمد علي سفت رزابي من بتزابي هرجي. شباشا اسم اسخان سقطرا عمر بالغ سقطرا کی بخشیا مالبتا زابه یا اسم اسخان سقطرا زابه آیلا زابه اسم اسخان سقطرا کی بخشیا مالبتا زابه هر چه بابو یالا. شباشا حاجی علی بالغ سقطرا حسن شاهین و خیرات راوی دیندار شاهین عبدالحمید و خیراتنا دیندار آیلسیه خیراتنا شاهین آیلسیه جماعتا شاهین آیلسیه هر چکه ها. شباشا حسن والا سفترا حسن شاهین و خیرات نوی بجی حسن والا سفترا حسن شاهین خیرات نوی را هر بجی حاجی عثمان شباشا یا علی باشخا سفترا حسن شاهین و دیندار شاهین و سفترا عبدالحمید عبدالحمید عمل عبد خیرات نوی را سس سلام بجی مالا سفر. من سفترا مولا سفر حمدشکا سفترا عادل مسیر و احمد مسیر میبان بدرو هاتون سفترا هیمانیا همو هیمانیا بجی عمر بالا بجی شگه یالا بیرید. Hacî Usman û sergovaniya wî ya Elî Başxan Sewqetra Emer Balixo û Sewqetra keyf û xweşiya malbata Zavê dîsa Şevaşa Elî ya Elî Başxan Elî Axtelîn Sewqetra Çavê Mîko Zavê keyf û xweşiya malbata Zavê me jî malbata Zavê. Şevaşa ya Mehmîd Hacı Osman Sewqetra Hesene Mehmîd Elî Sewqetra Hesen Şahîn Xêratina Hesen Şahîn her bijî Şevaşa Mehmîd Hacı Osman Sewqetra Hesen Şahîn Xêratina Hesen Şahîn her bijî. Şevaşa ya Yılmaz Sewqetra Ehmed Donaço Meyvanewî Şevaşa Şevaşa ya Yılmaza Sewqetra Ehmedê Ehmedê Mame Misî Meyvanê Bedrû Xêratina Onaç ailesiyê Şevaşa Yılmaz Sewqetra Ehmedê Misîr û xêratina wî ser sero ser çevira Yala şege. كرة حكيمة عجيبة أدي هر تقشيمة. خنجر وصل حباجيمة مشكي شعبي أزرق ديمة. أدينا بين البحر جيايا سلوب يا والبحر جيايا. وای ماشاءالله سر گوبنده بشی عشیرا تا بشی حالا بابا حالا چاگه. شباشا علی حاجی صالح بین 100 میلیون سوقترا فرحان پلیس سوقترا مالا عثمان امو سوقترا فرحان پلیس و خیراتراوی. شباشا علی.